ٹھیک ہے، انشاءاللہ۔ یا سیدہ سلام اللہ علیہا۔ ہک ہتھ، ہک ہتھ، ہک ہتھ رہندا ہس پاسے تے، اللہ ڄاݨدا ہے، میں تہاکوں سلام کریندا جنہاں پہلے لفظ کوں سمجھ کے ہے کیتی۔ ہک ہتھ رہندا ہس پاسے تے، ہک ہتھ نال سجدہ ݙیندی ہئی۔ مظلوم حسین دی زخمی ماں۔ میں ہک لفظ سمجھا گھناں، سائیں راضی ہو۔ آدم توں گھن کے عیسیٰ تئیں قصص الانبیاء دا ضامن، کہیں نبی دی دھی ایویں زخمی نئی جیویں محمد دی دھی زخمی۔ میݙے توں پہلے سیدزادہ امام حسین علیہ السلام دی نماز پیا سݨیندا۔ میں تہاکوں پاک سائیں دی نماز دا ہک جملہ سݨاواں۔ تساں جو سارے نمازی بیٹھے ہو، ادھ رات دے وقت قریب ہے، جیندا جنازہ ادھ رات دے ویلے چوے، اس دے دو ویݨ سݨو۔ اللہ ڄاݨدا ہے، ہے وس اچ نہ ہووے، آمین تاں کر سڳدا ہے۔ دعا منگی کر، شالا کہیں دیاں پسلیاں نہ ترٹن۔ تساں نمازی بیٹھے ہو، صرف نماز کوں یاد کر، ہنج آ ویسی۔ دو رکعت نماز پڑھنا ہے صبح دی، اللہ اکبر، تکبیرۃ الاحرام، ول آیات دا ورد، سورتاں دا ورد، وت رکوع اچ، رکوع توں سدھا ہو کے قیام برکوع متصل، اوندے بعد توں ویندے سجدے اچ، جتنا کوئی جری ہووے، جتنا کوئی طاقت آلا ہووے، اللہ تے محمد و آل محمد کوں حاضر ناظر کر کے ݙسا، توں ہک ہتھ نال سجدہ ݙیندیں یا ݙوہاں ہتھاں دا آسرا گھندیں؟ اڄاں ہی ہے نہ کرے تاں تیرا نصیب۔ ہک ہتھ رہندا ہس پاسے تے، ہک ہتھ نال سجدہ ݙیندی ہئی، مظلوم حسین دی زخمی ماں۔ بس میں سیݨ راضی ہوئے۔ ہکے ہتھ نال سجدہ ݙیندی ہئی، مظلوم حسین۔ اللہ دی عبادت اللہ ڄاݨے، اللہ دی عبادت اللہ ڄاݨے، کیݙی اوکھی سیݨ کریندی ہئی، مظلوم حسین دی زخمی۔ اللہ ڄاݨدا ہے میں راضی ہاں، سیدہ راضی ہوا ہے۔ اے ساریاں کوں لفظ سمجھ آندے پئن؟ جی میں لکھ دفعہ آہداں، میں لکھ دفعہ آہداں جو میں نوکر ہاں۔ ہک ہتھ رہندا ہس پاسے تے، ہک ہتھ نال سجدہ ݙیندی ہئی، مظلوم۔ اللہ دی عبادت اللہ ڄاݨے، اللہ دی عبادت اللہ ڄاݨے، کیݙی اوکھی سیݨ کریندی ہئی، مظلوم حسین۔ کہیں ڈاکٹر کولوں پچھائے، ایں پاک مجلس اچ کوئی ڈاکٹر موجود ہووے، اوں توں پچھائے، جیندیاں پسلیاں ترٹ ڳئیاں ہوون، او ساہ نہیں گھن سڳدا۔ میں سمجھینداں، میں سمجھینداں، ضروری نہیں تساں میرے نال متفق ہوو، میں اے سمجھینداں قرآن حکیم دا سب توں چھوٹا سورہ انا اعطیناک الکوثر، سیدہ دی اپݨی شان دے وچ لتھا ہویا سورہ شاید اس واسطے ٻہوں چھوٹا ہے، ترائے آیات تے مشتمل ہے۔ اللہ ڄاݨدا، بتول زخمی ہوسی تاں نماز وچ ایہا پڑھے، بتول کوں زیادہ تکلیف نہ ہووے۔ لیکن اللہ ڄاݨدا ہے، انا اعطیناک الکوثر، ترائے لفظاں تے ترائے سہائیاں گھن۔ ٻہوں دیر دے بعد ہک آیت کوں، ٻہوں دیر دے بعد ہک آیت کوں رو رو پورا فرمیندی۔ سائیں راضی ہوئے۔ اے سݨ گھدا وے ویݨ، اے سݨ گھدا وے ویݨ۔ میں راضی ہاں، سیدہ راضی۔ میں صرف اس شش و پنج اچ کھڑاں جو میرے لفظ تہاکوں سمجھ آندے پئن۔ ساریاں کوں لفظ سمجھ آندے پئن۔ اچھا، ہݨ اڳلا ویݨ سݨو۔ ہک سوال کرݨ دا حق میں رکھداں۔ ترٹیاں پسلیاں نال تاں ممکن نئیں۔ ہکی واری سوال کریساں، بس ہکی واری۔ ترٹیاں پسلیاں نال تاں ممکن نئیں، ہک قدم وی سوکھا چاوے کوئی۔ رب ڄاݨے رووݨ بابے کوں، کیویں شہر توں ٻاہر ویندی۔ جیڑھی آہدی ہے میرا اللہ، میں رل ڳئی ہاں۔ ہک لفظ ٻیا سݨاواں، اس توں زیادہ اٻاہل نہیں ہو سڳدی۔ میں ݙو ترائے ویݨ پڑھنا چاہنا۔ اے تساں ٻیٹھے ہو، صاحب اولاد ہو، 4 یا 5 سال دا پتر بھاویں پیو دی جھولی اچ آ کے ٻاہوے، بھاویں ماء دی جھولی اچ۔ اچھا، تساں جو ٻیٹھے ہو، تہاݙے سامݨے 5، 7 سال دا پتر آ کے آکھے، بابا جھولی ٻلہا، یا ماء کوں آکھے، بابا جھولی ٻلہا، تساں پیار نال ہاں نال نہیں وے لیندے؟ جی ٻولو، جواب ݙیو۔ پیار نال ہاں نال لیندے۔ جھولی وچ ٻاہوݨ دے کیتے ٻاہیں پاک حسین ودھاوے ہا تاں، اینجھی زخمی ہئی جو خاک اتے سوہݨا پتر ٻلہے۔ بی بی آہدی ہئی، حسین، میں تیکوں چا نہیں سڳدی، میں ݙاڈھی زخمی ہاں۔ بی بی آہدی ہئی، حسین، ماء تے رنج نہ تھیویں، میں ݙاڈھی زخمی ہاں۔ جھولی وچ ٻاہوݨ دے کیتے ٻاہیں پاک حسین ودھاوے۔ ہو اینجھی زخمی ہئی جو خاک اتے، زخمی ہئی جو خاک اتے چا سوہݨا پتر ٻلہے۔ تساں سوہݨی اے کیتی ہے۔ المولا ڄاݨدا ہے میں فقرہ چھڑیندا پیا ہم، لیکن ہݨ دل بݨ ڳئی ہے جو پڑھاں۔ اساں ٻہوں ہی پردہ کر کے سئیݨ دا فدک، سئیݨ دی غربت پڑھدے ہیں، ٻہوں پردہ کر کے، ماحول اجازت نہیں ݙیندا۔ اے ممبر دا تقاضا ہے، ساݙے پاک ممبر توں کہیں دی دل آزاری نہ ہووے۔ غریب الوطناں دا جو ذکر ہے۔ ایران دے ہک عالم دین نے ہک روایت پڑھی ہے۔ میں صدقے تھیواں۔ سیدہ کوں دربار دے وچ کوئی ایہو جہی جھݨک ملی ہے۔ سیدہ دی کوشش ہوندی ہے، امیر کائنات، جݙاں وی سیدہ امیر کائنات دے سامݨے ونڄے نا، اے رخ انور تے سیدہ دے پاک چہرے تے چادر ہووے۔ رب ڄاݨے چہرہ اقدس تے ݙتا کینجھا اجر مسلماناں۔ متاں حسن دا بابا ݙیکھ گھنے، نت اکھ والا زخم لکیندی ای۔ رسن جیڑھے، ٻیا ہک ویݨ نواں، ہک پڑھ کھڑاں سائیں، ہک ٻیا ویݨ۔ راضی رہوائے، مصلے تے ٻیٹھا ہم تے ویݨ عطا ہوئے۔ رسن جیڑھے، رسن جیڑھے علی دی دھی بھرا دے بعد پائے ہوسن، رسن جیڑھے علی دی دھی بھرا دے بعد پائے ہوسن، رسن جیڑھے علی دی دھی بھرا دے بعد پائے ہوسن۔ خدا ݙیہدا ریہا ہوسی، او خدا ݙیہدا ریہا ہوسی۔ ہائے خدا ݙیہدا ریہا ہوسی۔ کتھائیں بݨدے تاں رہے ہوسن۔ رسن جیڑھے۔ سائیں راضی ہووے۔ قرآن اچوں میں صاحب دی سطر متصل کراں چا، قرآن اچوں۔ تبت یدا ابی لہب و تب۔ قرآن لعنت کریندا پئے ابو لہب تے۔ کیوں؟ پاک رسول کوں جھݨک ݙتی ہے۔ جئیں جھݨک ݙتی ہے، قرآن اس تے نفرین پیا کریندا ہے۔ اللہ پیا فرمیندے، ابو طالب دے ٻچڑے کوں جئیں تماچا مارے نا، جئیں جھݨک ݙتی ہے، اوندے ہتھ ترٹ ونڄن۔ اے قرآن دا فیصلہ ہے۔ ہݨ لفظ سݨ، میں آکھیا ایہے کڑیاں بݨیندے ہوئے اوندے ہتھ ترٹ ویندے شالا۔ ایہے کڑیاں بݨیندے ہوئے اوندے ہتھ ترٹ ویندے شالا۔ علی مولا دی دھی کیتے، او علی مولا دی دھی کیتے۔ ہائے جئیں اے زیور بݨائے ہوسن، رسن جیڑھے۔ پتہ ہے وقت نال نال پڑھیندا ہے۔ ہک سطر دی روایت ٻئی سݨو۔ علم منایا والبلایا دا مالک ہے جناب میثم۔ سرکار امیر کائنات نے نا میثم دے سینے تے ایویں ہتھ رکھا ہے، کوئی ایسا نور سینے اچ سرایت کر ڳئے۔ جناب میثم دے سامݨے حبیب ابن مظاہر ہن نا، حبیب کوں ݙیکھ کے آہدن، میں ایسے جریح کوں پیا ݙیہداں، جیندا جنازہ بن دے وچ بے آب و گیاہ ریگستان دے وچ کفن واسطے ترسدا پیا ہوسی۔ اوں ویلے مسکرا کے، ݙیکھو علم منایا و بلایا، اوں ویلے مسکرا کے نا اڳوں جناب حبیب آکھیا، میں اوں جریح کوں پیا ݙیہداں جیندا جنازہ درخت دی زینت بݨ ڳیا ہوسی۔ ٹھیک، ہک ٻئے نال ایں کلام کریندے ہن، ایں کلام۔ لیکن اللہ ڄاݨدا ہے، امیر کائنات اڳوں، میثم تمار پچھوں۔ ہک موڑ مڑن، سرکار نے فرمایا، میثم، اے پودا ݙیہدیں جیڑھا درخت ویندا بݨدا ہے؟ جی ہا سرکار۔ سرکار فرمایا، ایندے نال تیکوں پھاسی ݙتی، صلیب تے چڑھایا ویسی، تیرے ہتھ پیر قطع کیتے ویسن، زبان کیتے۔ مولا جرم؟ میں علی دی محبت۔ ول اسے درخت دی پرورش کریندا ہا جناب میثم۔ لیکن اللہ ڄاݨدا ہے، ہک سطر، قدردان جو ٻیٹھے ہو، تاریخ سݨݨ آلے ٻیٹھے ہو۔ امیر کائنات بازار اچوں پئے گزردے ہن، ہک لوہار تے نگاہ پئی۔ امیر کائنات رو پئے، آہدے، مولا روندے کیوں ہو؟ اے زنجیر تے کڑیاں بݨیندا ٻیٹھے۔ سرکار فرمیندن، تیکوں پتہ کوئی نہیں ہے پاوݨے کئیں۔ ایہے کڑیاں بݨیندے ہوئے، او علی مولا دی دھی کیتے، او علی مولا دی دھی کیتے۔ ہائے جئیں اے زیور بݨائے ہوسن۔ کتھائیں سائیں ہوݨی فرمیندن، سائیں جعفر الزمان ہوݨی، او فرمیندے ہوندے ہن، عزت دا احساس ہوسی تے روسیں۔ کتھائیں آیتاں رہیاں جڑدیاں، کتھائیں کڑیاں رہیاں جڑدیاں۔ علی دی دھی کوں وسدے گھر کݙاہیں تاں یاد آئے۔ سچینداں تاں اے دل آہدا ہے، خدا دا عرش ڈھہہ پوندا۔ رسن کوں ݙیکھ کے اجڑی، وا رسن کوں ݙیکھ کے اجڑی۔ چا ہتھ اپݨے لکائے ہوسن۔ رسن جیڑھے۔ پوری کائنات دے اتے مشرق تا مغرب، اے جیڑھے چھوٹے بچے سݨدے پئے نا، طالب علم سٹوڈنٹ پئے سݨدے، انہاں واسطے ہک جملہ ہے۔ پوری دنیا تے مشرق تا مغرب برٹش لا چلدا ہے، برطانوی قانون چلدا ہے۔ مشرق توں مغرب، اے پورا۔ باقی ہر ملک نے جیویں جیویں آزادی گھدی ہے، تعزیرات وچ انہاں اپݨیاں تبدیلیاں کیتیاں۔ جݙاں برٹش لائر، برٹش قانون دان ٻیٹھے ہن نا، انہاں نے پوری کوشش کیتی ہے قانون دے وچ اے شق ہمیشہ راہوے جو کہیں پردہ دار کوں کڑیاں کوئی نہ پواوے۔ ہک ماہر نفسیات ٻیٹھا، اوں توں سوال کیتا نے بھئی کڑیاں کیوں پواؤں تے کیوں نہ پواؤں؟ اوں آکھیا بھئی کوئی ہک پردہ دار کھڑی ہووے نا، کوئی مستور کھڑی ہووے، اوندے نال ݙو نامحرم کھڑے ہوون، او وت وی جرات نہیں کریندی میں کہیں پاسے ونڄاں۔ اس کتھاں ونڄݨا ہے؟ ہݨ مصرعے تے توجہ۔ ونڄے قیدی، ونڄے قیدی نہ کہیں پاسے، تہوں کڑیاں پویندیاں ہن۔ ہک سوال، تہاݙی توجہ ہٹ ڳئی ہے بھئی۔ ونڄے قیدی نہ کہیں پاسے، تہوں کڑیاں، کتھاں ونڄݨا اڄڑی، جیندے کس ویر ڳئے۔ ہک ٻیا فقرہ، ہک ٻیا فقرہ۔ اے توجہ میرے پاسے ݙیکھو، اے توجہ، ہک منظر کشی پیا کرینداں۔ ایندے چ لفظ کئی بڑا اہمیت رکھدا ہے۔ پہلے مصرعے چ کئی دا لفظ بڑا اہمیت رکھدا ہے۔ ݙیکھݨا میرے پاسے۔ جیکوں کئی فوجیاں چا کے پوائے عابد دے ڳل دے وچ، اوہے زنجیر راہ سارا کیویں بیمار چائے۔ میں نوکر ہاں بابا۔ جیکوں کئی فوجیاں چا کے، اوہے زنجیر راہ سارا، کیویں بیمار چائے او۔ خدا ڄاݨے جو سئیݨی دی کینجھی مجبوری بݨ ڳئی ہئی۔ خدا ڄاݨے جو سئیݨی دی کینجھی مجبوری بݨ ڳئی ہئی۔ رسن قربان ہک ٻئے کوں، رسن قربان ہک ٻئے کوں۔ کیویں سئیݨی پوائے او۔ رسن جیڑھے۔ راضی ہو؟ پاک سئیں۔ سئیں، ہک سطر سݨو، بانی مجلس دا حکم ہے، یا علی۔ اچھا، میں سݨ، وقت کوئی نہیں، میں توں زیادہ جلدی کݙاں پڑھیا ہی نہیں۔ یا علی، میݙی میا توں تے میݙا حق کھاوݨ والے نہ آون۔ یا علی، میݙی میا توں تے میݙا حق کھاوݨ۔ کھڑو کے دو ویݨی تھئی سݨو چا، دعا منگاواں۔ او یا علی، میکوں بھرے دربار دے وچ، یا علی۔ ہائے جھٹلاوݨ والے۔ یا علی، میکوں کیویں بھل سڳدن جیڑھے در میݙے تے بھا چائے۔ یا علی، میکوں کیویں بھل سڳدن جیڑھے در میݙے تے بھا۔ یا علی، میں ݙاڈھی ݙری ہوئی ہاں۔ یا علی، میں ݙاڈھی ݙری ہوئی ہاں، بھاہیں لاوݨ والے نہ۔ بی بی آہدی ہے، یا علی، میݙی حسرت ہئی تیکوں بابے دے منبر تے ݙیکھاں ہا۔ آخری جملہ۔